السلام علیکم یوٹیوب دوستاں۔ دوستاں، مرشی ما وتی نوکیں قصہ زرتو حاضر بیتگوں۔ مرشی مئے قصہ است یکے بادشاہ رانی ئے۔ بادشاہ رانی ئے قصہ میں دوستاں یکے است بادشاہ یا اے مرد کسائیں شہرے، کسائیں بادشاہی، کسائیں عملہ یا مخلوقے۔ گڑا بادشاہ مرگے مطلب نیکیں جوائیں بادشاہ یا جوائیں مردے کہ آئی یا مطلب تھی پورا ہے رعایت ءَ پورا ہے بادشاہ یا مردا مطلب تھی نوکری داتگ۔ کردے ہر چے نوکری ءَ، کردے ہر چے نوکری ءَ، کردے ہر چے نوکری ءَ مردا نوکری داتگ۔ گڑا آ نوکری ءَ چہ باوجود مطلب کرتا مردا ہما کسے کہ مردا آبادی استا، مطلب پسلے استا، دے مردا ہمائی ءَ دے ہمے سسٹم ءَ کہ بھائی ہما مردے کہ پسل ءَ چیٹی ہما مردا تنخواہ ایں۔ و مردا اکر تنخواہ ایں، پسل ءَ ٹیم ایر کتا گڑا مردا پسل ءَ تعلقات نیست ایں، گڑا مطلب ہما پسل دے ہما بادشاہ ءَ گا۔ گڑا کسے کہ مالے چیٹگا اے دے گڑا مال ءَ دومی کسی تعلقات نیست، مال دے بادشاہ ءَ گا، مطلب اے مردا کلانی تنخواہ۔ گڑا عوام دے بازی ءَ مطلب خوش ءَ، گڑا عوام کسے کہ مطلب وتی مالے کمے باز کہ چیٹگا اے دے گڑا ہما مرد چیٹگا اے، مطلب ہما باقی بادشاہ مال ءَ پجی ءَ، گڑا ورتو بہا کرے کہ بادشاہ گڑا تی تہ مطلب گراک نیست۔ گڑا بادشاہ مطلب لین دینے کہ مطلب سامانے گرگے، دئیگے، بہا کنگے، در ملکاں گوں مطلب واپار کتی، داتی کتی۔ ہمے طریقہ دا اے مرد وقت گزرانا مطلب باز وقت بیتا، کمے وقت بیتا۔ وعلیکم السلام۔ ہمے طریقہ دا مرد وقت باز بیتا، کمے بیتا۔ یرشا وزیراں، مشیراں صلاح کتا کرانی بادشاہ گوشوں، بادشاہ وزیر مزائیں وزیر آتکو گوشت، گوشتی بادشاہ سلامت۔ نیکر وقت بیتا، تا سیرا نہ کنگا، مئے دل گوشیں تا سیرے کاں، مطلب تئی دا آل اولاد بی۔ او یکڑ مئے بادشاہ سیرا بی، تا ما خوشیا کنوں۔ بادشاہ گوشت، گوشتی وزیر تئی ٹاک دے بالکل صحیح ہے، من سیرا کناں، لیکن سیرا کناں کہ من در ملکا منا پہ بائیں پولے، دری ملکے، دری بادشاہی ہے، گڑ من سیرا کناں۔ بلاں غریبے بی، امیرے بی، بادشاہ جنکے بی، ہما مسئلہ نہیں، لیکن بی در ملکے۔ وزیراں گوشت، گوشتی بادشاہ سلامت، اے دا مطلب وزیرانی مئے جنکاں، وزیراں گوشت مطلب مئی جنکے، فلانا وزیر جنکے، باقی مئے رعایا مطلب جنک استاں، او، تا مئے جند ملک اندرا سیرا کن، گوشتی نہ وزیر، ما ملک اندرا سیرا نہ کناں۔ وزیرا پول ترسی بادشاہ سلامت، ملک اندرا سیرا نہ کنے گڑا ایشی وجہ؟ گوشتی وزیر ایشی وجہ ہمیش کہ ما وتی جندا ملک ءَ وتی جندا عملہ ءَ مطلب ہر چی کہ مطلب نیاڑی ءَ چکے ہما ما وتی کلا مطلب گوار مطلب مات سمجھگاں۔ او منی ہما گڑا مطلب شو سیرا کتا سکگاں۔ ما ہمے واسطے سیرا کناں در ملکا۔ گوشتی ہاؤ، گوشتی ہاؤ، گوشتی صحیح ہے بادشاہ سلامت۔ اے دا بادشاہ مطلب پول لگائیں، ودے مطلب درا دو وزیر مشیر کسے پول لگائیں، مطلب بادشاہ در ملکا روگا۔ دومی یا بادشاہ جنکا ہمائی گوں من سانگ بندی کنگا گردگا پیدا گئے، بادشاہ سیر بیتا۔ دوم دمانا بادشاہ سیر ورگ چرگ عوام مخلتا وارتا مزاق تا بادشاہ سیر کتا۔ بادشاہ دا سیر کتا ساگی تھی بادشاہ بیتا نشتا وقت گزرانا، ٹائم گزرانا۔ وزیرانی یک بوتے دلا صلاح اتکا کہ یار مزائیں وزیرا گوشتا، کسائیں گوشتی یار ما یک تا غلطی ہے۔ کسائیں وزیرا گوشت، گوشتی چے غلطی کتا؟ گوشتی ما غلطی ہمے کتا بادشاہ جی سیرا نہ کنگا ہے۔ مطلب چونکہ لالچ کپگئے، دلا لالچ کپتش۔ گوشتی بادشاہ جی کہ سیرا نہ کنگا ہے، بادشاہ مرگا سیر مگوتے، بادشاہ نے اولادے بے، نیک مطلب پدورندے بے۔ جی بادشاہ مطلب مرتگا، پدا بادشاہی مئے گا۔ بادشاہی ما سنبھالتا، ہرگے ما تی مرضی آلائیں تے، ہرگے ما وارتے چڑھتے۔ نی ما غلطی رو وقت، نی ما بادشاہ را سیر دے ما ود داتا۔ مطلب مشورہ داتا، گوشتا، اشتو باں پولتا، ما بادشاہ را سیرے داتا۔ نی بادشاہ مطلب آل اولادے بی، بچے بی، جنکے بی، ہر کسے بی، تا گردی مطلب بادشاہ حقدار ہما بی، مطلب مئے ہما بادشاہ ولی ہما مزہ آتا نیا۔ وزیراں یک بوتے صلاح کتا، وزیراں ارتا دلا چارتا، بھئی منی کہ نی ارگا کنے کہ نی بادشاہ زال کشوں۔ خیر، بادشاہ نی ٹوکا سامان نہ، بادشاہ مطلب تی رایا تا مرگا چیٹگئے وزیرے کہ مطلب پوالے توڑے، مطلب زمیندارے توڑے، پوالے توڑے، امیرے غریبے ہر کسے ہستے۔ ہمایا مطلب مرگا چیٹگئے، چوکہ مطلب تی جندا چکا چیٹے۔ مطلب بچہ چیٹے، براثا چیٹے، بادشاہ مطلب تی کل رعایت اندرا سیر دے ہمے واسطے نہ ہوتا کہ مطلب زائفہ مطلب تی مات گوار سمجھے گئے اور براثا پیرونڈا مطلب تی او بچ برات پتان دا مرگا سمجھے گئے کہ مطلب کل میں یا فیملی یا مرتی بادشاہ یہ نہ سمجھے گئے تھی، یہ جندہ فیملی یہ سمجھے گئے۔ اور وزیرانی دلا کپتا درو۔ خیر، ارگا وقت گزرانا۔ بادشاہ اشتا جنگل شکارا کنانا، ہمودا کہ اشتا جنگل اندرا۔ تا مرگاں جنانا شکارا کنا، یہاں دے اشتا۔ طوطا ءِ مطلب درشکے چکا نشتی ہیں، بادشاہ دلا کپتے اشتی ہیں، طوطا جنا۔ بادشاہ تیر کمانے آ، مطلب توپکے آ، تیرے آ، ہر شے استا، مطلب ہمے ٹائم ءَ، مطلب تیر کمان استا، تیر توپک بلا تا نیستا۔ بادشاہ تیر کمان سدھا کتا تا طوطا، ہما وقت زمانہ ءَ مرگے کہ ہر جانور ہر ساہدار ٹھاکو کو۔ طوطا بادشاہ پلا ہوار کا دیدگیں باقی بال نہ وسے۔ بادشاہ تیر کمان سدھا کتا دیتی طوطا منا گندگا رسی یا مرگے، مطلب دیست نہ، جتے ہما ایک دیستگا، میں بالو کو پدا دا شو۔ تی طوطا منا گندگا دے است کہ من جنگانی تیر کمانا بالا نہ خنگے۔ بادشاہ تیر کمان بنا کتا جکتا طوطا ٹھوکتے، گوشتی طوطا، گوشتی ہاں۔ گوشتی منا پجارگا؟ گوشتی مطلب بلے کہ پجارگا۔ گوشتی تا کیا؟ گوشتی تا ملک بادشاہ ہے۔ گوشتی ٹھیک ہے، میں ملک بادشاہ تا تو منا پجارتا، لیکن منا یہ سوال ہے جواب دے۔ طوطا گوشتی جی بادشاہ سلامت، سوال آ کا۔ ہر کہ مئی جواب دے گی بھی تو مطلب جواب دیاں۔ گوشتی ترا خبر ہے کہ من درکتگاں دے شکارا پہ چرگاں کنگاں دے شکارا۔ گڑا مطلب من کہ شکارا پیداگاں تو من ہر کسے کہ مطلب مرگے ہر جنگاں یا مطلب شکارا کنگاں تو من توڑے کہ بادشاہ تو من مرگے جنگا کہ اتکگاں تو ہمائی تو من دژمن بیگاں من گندی پدا دا۔ تم منا گندگا دے است کہ من تیر کمان سدھا کتا تم مئی پلا مرگا سوادا کنگا تہ بال نہ وسا اڈ گتگا شتگا چی اپنا پدا سے چی اپنا۔ گوشتی بادشاہ سلامت، من بال ہمے سے نہ وسا کہ من ادا نشتی آں بنا گندگا جاروے پنجروے مطلب یا درشکا کوگے ہر شے است۔ ہمے دا گندگا ہمے دا است مئی چکاں۔ باقی آتکو بیماری ما آتکا مئے ما آنو مطلب چک ہرچی پیدا بیتگ تا ہما چک تو مئے کل مرتگاں بچ تا یکے۔ ہما یک دے بیمارے من دیتا نی تا تیر کمان سدھا کتا مئے جنگا واسطہ من تن مسی بیمارے چکا بلا پدیاں برواں۔ پدے ساہ بچانگا واسطہ۔ او من اشی بیماری بلا تا اے مری من تنی بلا اشی مرگا پیشا ما مرا۔ بلے تا منا کشے من ہمے واسطے بال نوتا۔ گوشتی آ، گوشتی آ۔ بادشاہ گوشتی بیلی ٹھیک کہ تئی ٹھاکو میں سمجھات کار کہ نی تا مئی پجی کائے تا گڑو مئی پجی بیا۔ گڑو ما ترا دے براں تئی چکا دے براں مطلب دومی کسائیں طوطا دے براں۔ میں کسائیں طوطا علاج کناں۔ انسانو مارگ تا ہر شے علاج استے۔ گوشتی بادشاہ سلامت ہر کھائیں مرگے احسانے کنے تو گڑو مطلب زندگی بھر مت احسان مند بیاں۔ گوشتی ہاو، گوشتی ہاو، دا اے مرچے کارا کنے، کسائیں طوطا زیر گئے۔ کسائیں طوطا زرتئی، مزائیں طوطا رے بیتی پجیا، اے مردا شکارے چی ایک ساگت تھی ہمان زرتا۔ وزیرے کسے پجی نی، اے مرد سنگ تو بیتا گر تو اتکتی محلہ اندرا۔ حکیم ما اشیا یا مطلب اے مردا دوا گتو آرتگاں، دوا داتگاں۔ ہما کسائیں طوطا دے بالکل دراہ بیتا، تندرست بیتا۔ تندرست بیتا، وقت باز بیتا، کمے بیتا، ہما مزائیں طوطا گوشت، گوشتی طوطا بادشاہ سلامت گوشتی، ہاں، گوشتی، ہر کہ تم نی اجازت دیے، تا گڑا بیلی مر رواں، ما نی رواں۔ گڑا مئے علاقہ ہیں وطن ہے، مطلب طوطا کل ماڑ رہوں ہمودا۔ گوشتی، طوطا تک روئے ترا مئی طرف اجازت ہے، مت اولا چر ہمیں سے ارتے علاج کتو تنی علاج کتو تی، مطلب، بچے کسائیں طوطا ہے، ہمن درا بیتا۔ نی کہ ترا روئے ترا منی طرف اجازت ہے۔ گوشتی، بادشاہ سلامت ترا کہ اجازت دے، گڑ مر رواں۔ گوشتی، برے تاں اے مرد اتکو مزائیں طوطا اتکو کسائیں نر گوشت، گوشتی، بیا بروں۔ کسائیں طوطا گوشت، گوشتی، ٹوکیر گئے۔ کہ آئی تر روئے تو بلے برا مئی بادشاہ، مطلب مئی ساہ بادشاہ بچائیں تا۔ مئی بادشاہ قلعہ نہ رواں، مئی شی پجی با۔ گوشتی، آؤ، گوشتی، آؤ، گوشتی، بتک قلعہ نہ روئے پجی با تو گڑو تا بلے آئی دا بھی۔ آ طوطا اتکو کسائیں نہ گوشت بادشاہ، گوشتی، بادشاہ سلامت تیرے کسے کہ آئی شے مر رواں گونی روگے تو بلے برو، لیکن مئی ساہ تا بچائیں تا۔ مئی دانکو نی حیاتی است، زندگی است، مت تئی پجیاں۔ مت ترا قلعہ نہ رواں، گوشتی، قلعہ نہ روئے تک میں پجی با تو گڑتا۔ اے تو کلاں جوائیں ٹوکے، مئی دے مطلب طوطا شوق کے۔ گوشتی، ٹھیک ہے، مزائیں طوطا بال تو شتا۔ کسائیں بیتا بادشاہ پجیا، وقت گزرانا، ٹائم گزرانا۔ وزیر گل مطلب سکیما سوچے کہ نی مرگا طریقہ ہے بھی کہ بادشاہ نی کشوں۔ اللہ والو وقت بادشاہ نی ٹکا دے گا بیمار بھی گئے۔ بادشاہ نی بیمار بیگا دا نی بادشاہ ڈوئے تگا حکیم، ڈوئے تگا طبیب، مطلب ہر گئے حکیم طبیب کاری۔ وزیر مطلب ٹھگیں وزیر اتاں، دانا اتاں۔ وزیر پیشا ہما حکیم مارا مرگے لالچے دا، مرگے مطلب زرے دیاں۔ بادشاہ ہر گئے کہ حکیم کاری، وزیر گلم حکیم مارا لالچے دا، زرے دا کہ بھائی تا ہرچی بادشاہ نی مرگے دوائی دا کران دو بلا بیماری بھی درا مبی۔ ہر کہ ترا بادشاہ مطلب علاج ویسے دا 2 روپیہ یا 10 روپیہ دا تو ما ترا 20 روپیہ دوں۔ ہر گئے حکیم بادشاہ لوٹائینی، اے لشکر ہما حکیم مارا مرگ مطلب زر برزا دا، حکیم گردی مرگ دوائی دا کہ بادشاہ نی راندو بیمار بھی دراہ نوی۔ خیر دا ایرگا وقت گزرانا گزرانا طوطا ارشیا کرگا نشتی محلہ چکا ہمودا بادشاہ حکیم لوٹائیں تا مطلب نوکرے دینا تھی کہ بلو فرانا حکیم بیارے۔ ہما نوکر شتا، ہما حکیم رندا، ہما حکیم شتو آرتئی۔ جی اتکو گیٹا پوجتگاں۔ مطلب گیٹا وزیر درا، وزیر خبر کہ بھئی حکیم کائے، وزیر درا جکتی، وزیر اتکو ہمودا پوجتا تا، حکیم کہ اتکو پوجتا۔ تا وزیر ہما گڈی نوکر گوشت، گوشتی ترا اجازت برانی حکیم ہمو کاراں۔ نوکر گوشت، ٹھیک ہے، مطلب نوکراں گڑا وزیر کرگا تھا۔ گڑا وزیر ہرگے حکم بے دا، مطلب نوکراں منگی یا بادشاہ ہرگے حکم بے دا وزیراں منگی یا۔ گڑا وزیر ءَ حکم بیت، نوکر ءَ گوشتی کہ تب برا منی وزیر ءَ وکاراں، تا نوکر گری شتا۔ دوتا کرگا نشتو قصہ و کلا نہ گوشگ ءَ۔ نوکر جی اشتا تا حکیم ءَ گوشت، گوشتی، وزیر ءَ گوشت، حکیم ءَ گوشتی، حکیم گوشتی، ہاں گوشتی دہلا۔ تکنی بادشاہانی علاج کنے، بادشاہانی کہ مطلب درا بیترا بادشاہ چی کرے دا؟ گوشتی بادشاہ من ہمان دوانی زرانی ہرچی زرے بیتا، مطلب میں 10 روپیہ، 20 روپیہ تو منا مطلب میں کرے دا۔ یا وزیر ءَ مطلب حکیم ءَ گوشت، گوشتی کہ من قابل حکیم یاں۔ اکر حکیم ءَ دوا کت گوشتا، مطلب درانی تے مکنے درا کنا بادشاہانی تے منا، مطلب بادشاہ 100 روپیہ دا۔ وزیر شے کہ ترا بادشاہ دا 100 روپیہ ٹوکے ارگے کہ اگر کہ تمئی گوشتی گرے من ترا دیاں 200 روپیہ۔ گوشتی یا حکیم شے دا وزیر تتی مالا دے من تے چی گوشتی گراں۔ گوشتی تا بادشاہانی ار دوا ہرچی مرگیں دک بلاں راندو بیمار بی۔ مطلب درا بی گپل اور بلاں راندو بیمار بی۔ ترا درا بی، بادشاہانی ترا بادشاہ دا 100 روپیہ۔ ار کہ تا مطلب مرگیں دوائی دے کہ راندو بیمار بلاں بی، تا من ترا دیاں 200 روپیہ۔ حکیم شگئے کہ مطلب میں نے بادشاہ کو رشتہ داری ہے ترا گو ار کہ تا منا 200 روپیہ دیتا، ٹھیک ہے۔ حکیم دا پیدا گا مطلب جڑی بوٹی یا مطلب ارگیں دوائی استا کہ مطلب درا کنگا والی حکیم ہما اگہ دے مکس کنگا یا مطلب خراب کنگا، نہیں حکیم مت ہما تی طریقہ جندہ رو خبر ہے۔ حکیم گڑا دوا مرگا ٹائنگا دنگا کہ بادشاہانی راندو مطلب بیمار بیتا درا نہ بیتا۔ نی مطلب اولاد ہرچی دو سا حکیمہ، چار حکیمہ، 10 حکیمہ مرگا علاج کتا۔ تا بادشاہانی مطلب اولاد بیمارا گڑا مطلب ہرچی حکیمہ کہ آتک تا ہرچی داتا مطلب بیمار کنگا والی راندو دوا بادشاہانی مطلب اولاد مرگا ہے۔ کہ سمجھتا موت جڑو ہے، گڑا ایشی آغا دے مطلب دوا کہ ہمے داتگا تا بادشاہانی ہرچی طبیعت بیتا خراب۔ بادشاہانی طبیعت کہ بیتا خراب دا درا نہ بیتا۔ حکیم، بادشاہ کرتا کو بیگان دات کا بلی اکر حکیم آرتوں، اکر دوا، اکر دارو۔ او میں وزیر، مشیر، عوام رعایت دے مطلب کل پریشان ہے۔ او مطلب ہر کسی کوشش کنگے، لیکن بادشاہانی درا نہ بیگئے۔ بادشاہ ہمے سوچا مت کو بیگا نشتہ ہندا۔ باز غمگین اور باز پریشانی مونجائی۔ طوطا آتکو پول تو گوشتی بادشاہ سلامت، تا مرچی اکر پریشان اور اکر غمگین اچیا پہر ترستے۔ بادشاہ شگئے بلی ٹوکے ارگے کہ بس تا ہمے قصہ بل دے۔ طوطا گوشت نہ بادشاہ سلامت مانا حالات ہے۔ گوشتی بلی ٹوکے ارگے کہ طوطا میں ترا خبر کہ بادشاہانی نادراہیں۔ ما پورا دنیا نہ اشتا حکیم میں، نہ اشتا طبیب میں، نہ اشتا ڈاکٹر، مطلب کل آرتگوں تو لیکن بادشاہانی درا نہ بیگئے۔ بادشاہانی درا نہ بیگئے، من ہمے ٹوکا پریشان نی ہرچی راندو باز بیمار بیتگیں۔ او مطلب باز سخت ڈکھیا بیمار ہیں۔ ما ہمے ٹوکا پریشان ہاں۔ طوطا گوشت گوشتی، طوطا گوشت گوشتی بادشاہ سلامت ٹوکے ارگئے۔ کہ بیلی تم مئی زندگی بچائینتگا، مئی چکا احسان اکتگا، تورا اکتگا تے نی دیکر وقت بیتا من تئی پجیاں۔ تم منا ورائنگا، چرائنگا، تم منا مرگا مطلب، یا مطلب مرگے سمجھ قاعدہ تو پالگا نہیں ہے۔ تم منا تی چکانی وجہ چیٹگا ہے۔ بیلی ٹوکے ارگے کہ تم منا اجازت دے تم مرما بادشاہانی دوائے مرما کاراں۔ گوشتی طوطا ترا دوا کارے ترا اجازت برا حکیمہ مطلب طبیباں تو کلاں علاج تار گے کسے کہ علاج ڈس تو بادشاہ سے ٹھیک ہے۔ گوشتی طوطا ترا اجازت ہے۔ طوطا دا بالا کرنگا ہے۔ بادشاہ گوشتی چکر وقت اندر کرتے کائے؟ گوشتی بادشاہ سلامت 10 روش مانا کائے۔ گوشتی ہے ٹھیک ہے۔ طوطا تو بال کتا، طوطا وقتاں گرانا، پندا گرانا، بالا کنا، 2 روشا، 4 روشا، مطلب 3 روشا۔ یا مثال ایک 4 روشا پند مات کا طوطا شتا پجتا۔ وتی علاقہ، وتی وطن آ طوطانی ہندا مدرستو پجتا تا۔ او پول تو سی آئی دی سی، ابا دی سی، ہما گوالی والی بیتا، ہما پول تو سی دہلا تا بادشاہ اشتو اتک۔ گوشتی آئی بادشاہ مرگ مسئلہ بیتا، بادشاہانی بیماریں۔ او حکیماں، طبیباں، علاجاں، مطلب انسان تاواں تی طریقہ وس کتگاں بادشاہانی درا نویتا۔ گڑا منا بادشاہ دیدہ تا گوشتی کہ تا من گوشت بادشاہ کہ علاج مرما کاراں، من بادشاہ علاج واحد اتک نی اگا شوائے مرضی منا مرگ علاج ڈسے۔ طوطا گوشت، گوشتی ابا نی ما ترا علاج چے ڈسوں؟ ہمانی یا پیرونڈے مطلب نانی یا ڈاڈی یا مرگے یا طوطا استک کہ نی بال کنگا چیاں درائتگا یا ہندا مطلب پنجرا یا مرگے ہندے استک مطلب ہمودا وپتگی ہے۔ طوطا شو کاڑ مطلب خوراکے برائے کہ روشا چرتو ودے واڑ ایشی پتے کاڑ داتش۔ ایش تو ہمے یک نشتو گوشتی دیالا ڈاڈی ء مرگے مسئلہ ہے یا نانی؟ گوشتی ابا منی بال کنگا مطلب سفراں پنداں رہتگاں، منا پر دینے، نئے من بال ایکتا کناں، نئے من پلیش تباں، نئے آتکا باں۔ ہر کہ تا مرگ ڈکھے کنئے تا گڑ مترا ہندے ڈساں، مرگے علاقہ ڈساں کہ دیہانی علاقہ ہے، ہمودا برا، ہمودا درشکے، ہما درشکا کھنو پٹ بر، ہما درشکا کھنو۔ ہر بیماری ء علاج، مطلب ہر بیماری والی مرض والی وارتی ہما دراہ بی۔ گوشتے آئی تا ڈسی، اے ڈسگنی نی، مطلب دیہانی علاقہ ہیں، دیہانی علاقہ گوشتے ہمودا برا، پر ہمودا بنا ترا دھرتی چکا نندگی نے، کرگا بالا گو روگی، کرگا بالا ترا ہمودا کھنو پٹگی ہما زرگی پیداگی۔ ایش کہ ٹھیک ہے، اے درکپو ہمودا، مطلب ایشانی علاقہ دو سئے طوطا دومی سنگ بیگا، اے روگا ہمودا، ہما کھنو آ روگا، سائے کھنو پٹگا درکپگا۔ درکپاں گردگا پیداگاں وتی علاقہ، ملکا دو روش تما اتکا ہمیدا۔ شش روش بیتگاں بقایا روش بچتگاں چار، لشکر جی اتکو علاقہ پوجتا گردگا پیداگاں ہما گڈی طوطا ٹرین اشتیا نیر گئے۔ کنی شاد میں پجیا بیا یک کھنو منا گونے چار شوارا گونے مطلب پنچ کھنو۔ نی شاد میں پجیا بیا شانا پجائنے۔ اے طوطا گل لڑ سے بالا تھی بالا گرانا، بالا گرانا، پندا چیرانا، وقتا گرانا، چار روش ما اتکا، سائے روش ما اتکا، پندا کرتا اتکو بادشاہ کو پجتگاں۔ بادشاہ کو پجتگاں، مطلب بادشاہانی دے کرتا ہمکر بیمار بیتی ہیں۔ بیگ بیت اش بانگ مری، بانگ بیت اش بیگ مری، بادشاہانی دے ہمرکا بیمار ہیں۔ وزیر تا خوش بیتی ہیں، بادشاہ بازی پریشان ہیں۔ اکرا طوطا آتکو سلام داتا، السلام علیکم، وعلیکم السلام۔ بادشاہ پرتو اشتیا، دیالا طوطا اشتیا، بادشاہ سلامت دوا آڑتو۔ اشتیا چے دوا آڑتا ہے؟ اے ہما کھنوات کشگا دگنی، باقی ہما چیاریں طوطا تھا، ہما چی ایک ورائنگی، چرائنگی، دے بادشاہ ورائیں تا، چرائیں تا، ہما طوطا گل دگڑ تو اشتا، بادشاہ طوطا، بادشاہ پجیا بیتا نشتا۔ طوطا اشتا، بادشاہ سلامت یک کھنوے بار، مطلب، بادشاہ نے بار ورائیں، کھنوے واڑ، کہ ادھے واڑ، کمے واڑ، ہر چی کہ بادشاہ نے واڑ تک ہما کر ورائیں۔ گڑا مطلب ہما کر واڑ تک تھی، بانگا ورائیں نی، مطلب گڑا ہمیرگا ورائیں نا کہ مطلب گڑا واڑ تک تھی، گڑا کھنوا پورا ہے نا ورائیں نی۔ دو سئے کھنوا کو بادشاہ نے درا بھی۔ گوشتی ہاو، گوشتی یادا نیٹھیاں۔ بادشاہ چکارا کنے ہما کھنوا زیرگا برگا۔ وزیراں گوشتی کہ ہمیرگا طوطا آڑتا، وزیراں جٹیا تا مطلب منع کتا، روکتا کہ بادشاہ سلامت تا مدئی شے آئیں، بادشاہ اشتی نہ دیانی۔ جا طوطا زورا پر گوشتی نہ بادشاہ سلامت، اشاں دائے بادشاہانی ارا۔ نیٹھیاں بادشاہ دا کسی ٹوکا نیرگا ہما۔ شاں بادشاہانی برگا دے گئے۔ بادشاہانی داتگاں تی مطلب ہما کہ بادشاہانی وار تک تا ہما ورائیں تگاں تی مطلب شفا بانگا بادشاہانی کمے فرق اتکا۔ اولا کہ مطلب اد کھنو وارتئی مطلب کھنو چیارمی سائیک وارتئی تے گڑ گڑ تو گڈی بانگا کوٹگے وارتئی۔ گڈی بانگا کوٹگے وارتئی تے گڈی بیگا سم پورا کھنو وارتئی ہمیر گاشتا بادشاہانی فرقا کنا۔ بادشاہانی مطلب ہما سائے کھنو وارتا، مطلب دو کھنو کو وارتئی کڑ بیتا بادشاہانی جزگا شروع بیتا۔ سائے کھنو وارتئی بادشاہانی بالکل درا بیتا، سلیم بیتا، دو کھنو دانی بچتا۔ ہما دو کھنو بادشاہ ارتگا، بادشاہ بازی خوش بیتا کہ مطلب طوطا علاج آڑتا۔ نیٹھے دا وزیراں سوچتے اشتی بیا کہ بادشاہ طوطا کشوں، سری طوطا کشوں، رندا گردوں مطلب بادشاہانی علاج کرو نہ تیڑا بادشاہانی مطلب جنگا طوطا نہ لی۔ سامنے وزیر گل کشتا نہ کھاں، مطلب ٹوکا کتا نہ کھاں کسارا۔ وزیر گل ہمیں پلان سوچتا، یا روشا دو روشا طوطا سما کپتا کہ وزیر مئی رندا کپتا، وزیر منا کشی۔ نی ڈائریکٹ من براں بادشاہ را گوشاں کہ تئی وزیر تئی دژمنے پیشا، تو تو پیشی ٹوک دے اشکتگاں دیتی بادشاہ نئے مئی دفعہ باور کن، لیکن منا کشی وزیر ٹوکا نہ کن، چک بادشاہ وزیراں گوں تھی عوام ما گوں رعایت کو پیار محبت دن کرنی۔ اور اے بادشاہ کرنا دو نمبر یا وزیر گل بادشاہ را خبر نہ۔ بادشاہانی رو گوشگا، طوطا رو گوشگا، بادشاہانی روشتی بادشاہانی قصہ مرگے نے کہ تب پیشا ہرچی کا قیمت کنا تے دوا کنا، سے علاج کنا واسطہ اید ما ہما قصہ ما کلا گندگا تاں کہ ہما وزیر گل گڑتا زرا دگہ ود، ہما حکیم گل ترا ہرچی دوا مرگے دگہ تکتا بلا رندو بیمار بی درا موے۔ گڑا من دیتا مرگا مطلب وزیر گل دوا ترا نہ لی تب مطلب بازی بیمار بیتے گڑا ما ہمے واسطے اشتو ہمے وشی آڑتگاں، ہمے مطلب پھل فروٹ آڑتگاں، تو وارتو درا بیتگئے۔ اور نی وزیر گل بلی کپتا، مئی رندا جنگے گا۔ نیڑے یا من گنداں مطلب بادشاہ قلعہ مطلب رواں، وتی جندہ علاقہ، وتی جندہ وطن آ گونی، پدا شوا جانے وزیر گل جانی۔ او نی منا دومی حل نے آور کہ تب بادشاہ رو گوشائے، بادشاہ منا بچانگا باڑائیں تو گڑا وزیراں ڈائے کاں۔ ار کہ من ڈائریکٹ بادشاہ رو شاں، بادشاہ مئی دفعہ باور نہ کاں۔ بادشاہانی اشتشتی بیلی بادشاہ ارگند فتح، من یہ باور نہ خلق خیر بادشاہ گوشاں صحیح۔ بادشاہانی روشیا دعا یرشیا مطلب آسستیا بادشاہ گم جلسہ کنا ٹھوا کنا طریقہ چکا گوشانا گوشانا یرشیا وزیر بادشاہ روشیا بادشاہ سلامت منا یہ شک کے نا۔ بادشاہ شگے رانی حالت ترا چے شک بادشاہانی؟ گوشتی منا ہمے شک کہ ما اولا بیمار کہ بیتگ ہرچی منا بیمار کتا تئی وزیراں۔ بادشاہ سری روشا زہر گتا بازیا، تپتا بازیا، بادشاہ نا، بادشاہ نے ٹاک دنشتا، کڑ بیتا شتا، گڈی روش بیتا، سیمی روش بیتا، بادشاہ دلا سوچتا گہرائی یار بادشاہ نے گوشگا۔ خیر بادشاہ نے ٹاکا اشکنا۔ گردگا بادشاہ نے روشا تول شا ٹاکے کنگا تے اشتی ہا، اشتی چے ٹاکا، اشتی منا بیمار کتا تئی وزیراں۔ گوشتی، مئے وزیراں ترا شو بیمار کتا، بادشاہ نی قصہ ودے گنی کہ مرگا، مرگا، حکیم مرگے پیدا اتاں، حکیم من ارگے دوا کہ دئیگا اتاں۔ حکیم مطلب پیدا اتاں گیٹا پیشا وزیر ہما گالی بیگا جی، حکیم منا دوا دئیگا اتاں، ما دوا گراں دو بیمار بیگا اتاں۔ نتک ما حکیم من دوا کہ مطلب درا مویتے نہ تو گراں دو بیمار اتاں نویساں۔ ما کہ حکیم من دوا ورگا اتاں، مراں دو بیمار بیگا اتاں، منا ہمے ٹوکا چکا شک ہے کہ منا بیمار کتا وزیراں۔ گوشتی ہا، گوشتی ہا، بادشاہ خیر۔ بشی گوشتی ہے، دکھا ٹوکا نیر، گوشتی، مئی وزیر مرگا نہ کھانا۔ بادشاہ نے گوشتی، چلو، تئی وزیر مرگا نہ کھانا، تئی یک کارے کا، گوشتی ہا، گوشتی، آخری حکیم تا لوٹاں تک مزاں فلانی، گوشتی ہا۔ گوشتی، ہمے حکیم ما لوٹاں، ہمشی سچی کنا، ترا کسا کلا ہمے دا، گوشتی ہا، گوشتی ہا، گوشتی ٹھیک۔ بادشاہ یبرن تا ٹوکے اگنور کتا، مطلب ٹوکے نظر تا گر تو دلا کپتے، گوشتی، یار بادشاہ نے گوشا خیر۔ ما گندانی رسے گر تو دلا دتی یار، نہ بادشاہ نے چوش گئے روش یا دعا اے مردا بادشاہ نی، مطلب گوشتی نہیں تا بادشاہ نی یا۔ گوشتا تو تار گوشتی تو تا نی تا دے بادشاہ گوش۔ نی تا گوش نی تے ٹاکا گڑ گوشتی، او گوشتی یعنی ٹا بادشاہ نی۔ گوشتی بانگا تا بادشاہ گوش۔ تو تار گوشتی، تو تا گوشتی ٹھیک ہے۔ بیگا بادشاہ، بادشاہ گر تو کندا بادشاہ نی گوشتی، گوشتی بادشاہ سلامت ٹاکا ایر گئے۔ کہ تا مئی دفعہ باور نہ گا، تب لتے تو تار پولا کہ تو تا دے میں لکا دیتا۔ گوشتے ٹھیک ہے، بانگ بیتا، بانگا بادشاہ روا۔ دیتے یکو بادشاہ نوشنگے، بانگا بادشاہ تو تار پولا نشتے دے، تو تالا بادشاہ، بادشاہ نی ارگے قصہ دے گئے۔ گوشتی بادشاہ سلامت، بادشاہ نی بالکل ترا صحیح ہے گوشنگے۔ گوشتے شو، گوشتی فلانا فلانا حکیم باس ما ود ایک شیو ٹاک کنا دیتا۔ حکیم گوشتی مکہ رانی دراہ کنا تو من بادشاہ دا 100 روپیہ، وزیر آتی مزائنہ فلانی ہے گوشتی متر دیاں 200 روپیہ۔ تب بادشاہ نے کہا، مرگے دوائی دے، بلے بیمار بی۔ گوشتی، ہاو، گوشتی، ہا، بادشاہ دا دلا شک تا نشتا، گوشتی، خیر نی، بادشاہ رانی دو گوشگے، توتا دو گوشگے۔ بادشاہ روگا، حکیم لوٹائن گئے، چیار لور دین دے گئے کہ حکیم بر بیارے، وزیر صحیح نہ۔ ہنٹھے دا وزیر صحیح نہ، بادشاہ لوٹائن گئے، حکیم، حکیم پیدا گئے۔ بادشاہ مطلب حکیم مطلب تڑسے دے گئے، خوفے دے گئے یا انعامے دے گئے، نی کہ متر ایکر انعامے دے، تا کس سچی یار کہ سچی نو سے کشانے۔ گوشتی، دے اللہ چے بادشاہ تو پولا کو، گوشتی، پولا مشے کنا تا ورشی گمے زال علاج کنات کے، گوشتی، گوشتی، دوا چے داتگا۔ سچی کہ ترا کل گناہ معاف ترے کرے، انعامے دے، اگر دروغ بستے کشانے۔ حکیمہ دیتے دیتے بلی نی من بنداں دروغا تا بادشاہ ہمیں دواں اگر دیتی یک پولا کا کہ میں اے جڑی بوٹی داتگاں۔ بادشاہ اگر دیتی حکیم ار پولا کا کہ بھئی میں زالا رے اے مرض اور فلانا حکیم اے جڑی بوٹی داتگاں، ہما جڑی بوٹی ہما مرض ہے تنے تا من تا بادشاہ کشی۔ حکیم سدھے حالا دیں، گوشتی، بادشاہ سلامت، ٹوکے ارگے کہ تئی حکیم، وزیر منا بولے تا، تئی وزیر گوشت مطلب 200 دیاں، من دے لالچ آتکاں، بلی منا غلطی خطا معاف۔ من بالکل دوائی اڑتا، مرگے جڑی بوٹی داتا، گراں دو بیمار بی دراہ نبی، گوشتی، او، گوشتی، او، گوشتی، ٹھیک۔ بادشاہ ما کہ نام بے گوشت کہ مطلب دیاں، بادشاہ مزاراں دے گوشتی، ترا اجازت برا۔ حکیم تکڑ دے تیرا روانی بگن دگا کرگا، بادشاہ کرگا وزیر آ کہ تئی منے داگاں تب منا گوشی پکتا۔ وزیر آ جٹیا انگو، جٹیا انگو، نٹیا بادشاہ اور سرتی نمک ترا حکیم بیانا روبرو کنائنا گوڑا۔ وزیر بج ترسی بادشاہ سلامت میں دسا بالکل ہمیں غلطی بیتا گوشتی، غلطی بیتا گوشتی یا۔ بادشاہ حکم کنگا لوراں گوشتی یا ایشی ار ما وزیر ار فلانا ار ملکا نکالی دگاں، اے وزیر آ گرے برے دری بادشاہی آ ہمودا برے بلتی۔ اگر تو اتک وزیر ءَ گوشتی، اگر تو، اگر تو اتک ترا مکشاں، نی ترا مکشاں گا، نی تئی زندگی ترا معاف کنگا۔ خیر دا بادشاہ ہما وزیر لو دار تو اشتا۔ وزیر درکار اشتا، باقی وزیران دے سبق کے اتکا۔ میں دا مرشی دوستا کہانی میں قصہ مکرے قصہ، اگر میں قصہ شورا پسند بی، او قصہ شورا وش اتکا۔ اے قصہ وندرا دیا سبق کے یا راز ہے، اگر ہما کہ مطلب سنگتے پو ہستے ہما یار با مکل قصہ و راز اور قصہ مکمل یا اشک سو۔ تو گڑا اے قصہ و یہ سبق دشار سمجھا اتکا۔ کہ قصہ و سبق ہمیشہ کہ مرشی بانکا ہما دنیا چلگیں، ہما دور چلگیں کہ انسان مطلب تا ہرچی کہ وفا کاں، ہرچی مطلب خیال کاں، انسان ترا وفا نے، تئی ہما وفا بدلو ہرچی ترا گوں برائی کناں۔ اگر تا جانورے گوں یا وفا کنے، تا ہما جانور گڑ ترا یا وفا بدلو چار وفا دکاں۔ کہ مرشی بانگا جانوراں وفا باز، انسان وفا نے، پچے کہ ہما انسان ہما اولی سچا انسان سر نے اتکگاں۔ باقی دوستاں، اللہ پاک مئے سنگتاں سلامت کاں۔ ہما کہ دوستاں مئے قصہ وش اتکا، مئے چینل مری ٹی وی ولاگ ءَ سبسکرائبر کنے، تاکہ ایرگے شرا جوائیں جوائیں کہانی اور جوائیں جوائیں قصہ نوخیں پر ملانا۔ ہرگے ما قصہ اپلوڈ کنوں، تاکہ مئے چینل شوار سبسکرائبر بیت، ہرگے ما قصہ اپلوڈ کتا، ہمارا قصہ شروع کائے شوار کو پجی نوخیں نوخیں۔ نی وتی دوستاں را اجازت گرگاں، ملوں گڑ نوخیں کہانی اندرا، تب تک کے لیے اللہ حافظ۔